ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. എല്ലാവർക്കും വേണ്ടിയിട്ട് കേട്ടോ കുറേ ദുആവസിയത്തുണ്ട്. എല്ലാവരും മനസ്സിലെത്തി ചെറിയൊരു ദുആണ്. നല്ലൊരു ഇഖ്ലാസിൽ ആമീൻ പറയാം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ حمدا يوافي نعمه ويكافئ مزيدا اللهم صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الصلاة والسلام عليك يا سيدنا يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدنا يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان